Tout d'abord, avant de commencer à chanter, hein, nous, avant de fêter le Névrose, chaque année, depuis 1988, on commémore le massacre d'Al-Abja au Kurdistan d'Irak. Et je voudrais d'abord commencer par une chanson dédiée à ce massacre. Thank you.
واكرنا هنا بكل بلازين هناك غسوب نسكبين بنفسين الدنيا لم بحسين سيرو كوري بري كردال حبين برابيك بالجحال ملت تشتكيش دنيا يرب بنفسين برا خلقو عالم عبي بحسين داكو تشارك اجحال مكردار ببينين ما جبن بيبن دستي دارين هاوار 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 حيفا كردستان كويرو تشفتن ناقر لسرين ما كردان تبارن